بسم اللہ۔ مرچی من زرگ نارشتے اڈ کناں و پرانی ءَ وراں۔ زرگ نارشت گوں پرانی ءَ سک وش۔ پیسر پلپل ءَ کوٹاں۔ پریتک۔ پلپل کہ کوٹے، اے آپان مان کن۔ آپاں کمو شیر گرم کناں کہ زیادہ گرم مہ باں سک، و سک سرد مہ باں۔ اگر سرد باں گڑا زرگ وش نہ ایں۔ باقی ادا نوں زرگ ءَ مان کناں۔ زرگ مان کو، یعنی اے وڑا کمکے جو زرگ ءَ تریناں، آپاں توکا مکس بی۔ نوں پدا لیمبو ءَ ورنت مان کناں۔ لیمبو کہ ہلاس کو، نوں روگن ءَ مان کن زرگ نارشت توکا۔ روگن کہ پارگ بو، نوں گڑا پرانی ءَ کوڑ مان کن، مرچی من پرانی ءَ پتک شوقیں۔ زردیں پرانی من پتکا۔ پرانی ءَ کوڑ مان زرگ ءَ نارشت توکا۔ ترتا کوٹی۔ پدا چو سرچیر کن اے وڑا۔ شر بمیسی پرانی۔ زرگ نارشت توکا۔ ہر کہ میست برابر بو۔ نوں مردم گڑا ورگا شروع کن۔ اے زرگ نارشتہ پرانی کوٹتگ مان کتا۔ نوں مردم وران کن چندا، انشاءاللہ، پرانی میسان کن۔ بسم اللہ الرحمن الرحیم۔